دوك كاين بزاف سنين اكثر مع سنين اكثر من هكا. الحمد لله ما كاش دي بليسي. كاين une personne اللي جبت ان كوتو. حنا اون كوندام توجور لي زاكتينالو depuis le début كنا قلنا لازم النطق بيبليك يصير اكزامبلير، لازم النطق بيبليك يكون فير بلاي، لازم يكون رياضي باش ميم سي اون في ماتش نيل اون بيردو لازم دوك الناس قلنا في كرة القدم كاين اللي يفوز كاين اللي تعادل كاين اللي يهزم لازم نتقبلوه. الحمد لله دوك اليوم اون سيرباسي لو ديفيسيل. اليوم رجعت شباب القبائل باش رجعنا باش ولينا نفوزوا ان شاء الله نكملوا هكا ان شاء الله انطلاقه جديده لي ماتش هذو اللي بقاو. واش نقول لك كاين سي دي زانتيري كي بريم سي دي زانتيري كي بريم. حنا قلنا on a toujours appelé à la sérénité, on a appelé à la solidarité. حنا قلنا لهم حنا طونك رياضيين لازم نبقاو رياضيين، لازم ما نخلوش هذا العنف يجينا من خارج. الناس اللي ما عندهمش دخل في كرة القدم ان شاء الله دوك الميساج نجوزوه تو لو بيبليك لا جي اس كا طابع لو ناسيونال باش يكون لازم نكونوا رياضيين. ولا كانت حاجه نقدروا نتكلموا عليها ما كاش مشكل. شبيبه القبائل هي الاولى كي بريم افون لي زانتيري تاع كالك perturbateurs. Les supporters vous ont renouvelé une nouvelle fois leur confiance scandale de votre nom? Non, c'est pas qu'ils m'ont relevé. Moi, je travaille pas pour les supporters. Moi aussi, je suis un supporter. Comment qu'ils m'ont relevé? Ils m'ont renouvelé confiance. Moi, j'ai le même objectif que les supporters. Je suis un gagneur. Si on a perdu aujourd'hui, je vais l'accepter. Si on a fait un match nul, je vais l'accepter. Alhamdulillah, on a gagné. On va continuer sur cette lancée. Je pense que l'espoir va revenir. Le public il va être compréhensif avec nous, avec ces jeunes-là aujourd'hui. Ils ont peur. Ils ont la peur au ventre. Ils ont vu le public quand même à la première mi-temps, il est un peu perturbé, il y a des mal intentionnés qui veulent s'aimer la zizanie, mais alhamdoulilah, on a surpassé tout ça, c'est ça la victoire d'aujourd'hui. بالقاسم محمد السعيد قلنا له من 2 نوفمبر تمدين تنتزوجوا كابيلينوز تلفزيون.